Ассаламу алейкум, бинандаҳои гиромӣ, ин барномаи иттилоотии ахбор аст, мустақиман аз телевизиони Тоҷикистон. Имрӯз асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон, сарфармондеҳи олии қувваҳои мусаллаҳи кишвар, муҳтарам Эмомалӣ Раҳмон, дар ҷамъомади тантанавӣ ба ифтихори 28 солагии таъсисёбии қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон дар кӯҳи Борбат иштирок ва суханронӣ намуданд. Сарвари давлат оид ба таърихи 28 соли дар шароити ниҳоят вазнину ҳассоси иқтисодӣ ва ҳарбиву сиёсии кишвар, таъсисёбии қувваҳои мусаллаҳи мамлакат, аз имтиҳону озмоишҳои сахту сангин гузаштану ба як сохтори муташаккилу боэътимод, нерӯи пурқудрати ҳимоятгари давлату халқи Тоҷикистон ва яке аз шоҳсутунҳои давлати соҳибистиқлоли Тоҷикистон табдил ёфтанаш андешаронӣ карданд. Гузориши ҳамкоронамон. 23 феврал дар кохи Борбат асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон, сарфармондеҳи олии қувваҳои мусаллаҳи кишвар, муҳтарам Эмомалӣ Раҳмон, дар ҷамъомади тантанавӣ ба ифтихори 28 солагии таъсисёбии қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон иштирок ва суханронӣ карданд. Президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон нахуст тамоми хизматчиёни ҳарбии сохторҳои низомӣ ва мақомоти ҳифзи ҳуқуқ, инчунин собиқадорони хизмати ҳарбиро ба ифтихори рӯзи таъсисёбии қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон самимона табрику таҳният гуфтанд. Сарвари давлат оид ба таърихи 28 соли дар шароити ниҳоят вазнину ҳассоси иқтисодӣ ва ҳарбиву сиёсии кишвар, таъсисёбии қувваҳои мусаллаҳи мамлакат, аз имтиҳону озмоишҳои сахту сангин гузаштану ба як сохтори муташаккилу боэътимод, нерӯи пурқудрати ҳимоятгари давлату халқи Тоҷикистон ва яке аз шоҳсутунҳои давлати соҳибистиқлоли Тоҷикистон табдил ёфтанаш андешаронӣ карданд. Таъкид гардид, ки бо талоши ҷонисориҳои фарзандони бонангу номуси ватан, яъне афсарону сарбозони қувваҳои мусаллаҳ ва кормандони мақомоти ҳифзи ҳуқуқ, дар аёми ниҳоят душвор ва барои мардуми кишвар тақдирсоз, сохти конститутсионӣ, сулҳу оромӣ, суботи сиёсӣ ва ваҳдати миллӣ барқарор гардида, барои рушди иқтисодиву иҷтимоии мамлакат шароити мусоид фароҳам оварда шуд. Сарвари давлат таъкид карданд ки ҳукумати мамлакат аз рӯзҳои нахустини таъсисёбии қувваҳои мусаллаҳ, бо вуҷуди имкониятҳои ниҳоят маҳдуди иқтисодиву молиявӣ, барои бунёди инфрасохтори низомӣ, таъсиси ҷузу томҳои махсус гардонида шуда, таъмин кардани онҳо бо техникаву таҷҳизоти замонавӣ ва фароҳам овардани шароити зарурӣ барои хизмат ва зиндагӣ тамоми тадбирҳоро амалӣ намуд ва ин раванд вобаста ба рушди иқтисодиёт идома меёбад. Роҳбарияти давлат ва ҳукумат хизмати содиқонаи хизматчиёни ҳарбиро ҳамеша қадршиносӣ мекунанд. То имрӯз садҳо нафар низомиён, фарзандони бонангу номуси ватан, бо мукофотҳои давлатӣ ва рутбаҳои олии ҳарбӣ сарфароз гардонда шуданд ва ин иқдом минбаъд низ идома дода мешавад. Дар роҳияи ватандӯстиву ватанпарастӣ, садоқат ба ватан ва савғанди ҳарбӣ, ҳушёриву зиракии сиёсӣ ва дӯстиву рафоқат тарбия кардани афсарони ҷавон ва сарбозон аз ҷумлаи масъалаҳои муҳимтарин мебошад. Пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон бо итминон иброз доштанд ки мо ба қувваҳои мусаллаҳи кишварамон эътимоди комил дорем ва медонем ки онҳо минбаъд низ истиқлолияту озодии Тоҷикистони маҳбубамон, амнияти давлат ва суботу оромии мардуми моро ҳамчун сипари боэътимод ҳимоя мекунанд. Ҳайати шахсии қувваҳои мусаллаҳ ҷашни сисолагии истиқлоли давлатиро бо интизоми қавӣ, омодабошии доимии ҷангӣ, рӯҳияи баланди ватандӯстӣ ва садоқат ба касби бошарафу муқаддаси худ истиқбол мегиранд. Дар охир президенти мамлакат муҳтарам Эмомалӣ Раҳмон бори дигар тамоми ҳайати шахсии ҷузъу томҳои низомӣ ва шаҳрвандони кишварро ба ифтихори 28 солагии таъсисёбии қувваҳои мусаллаҳ табрик гуфта, ба ҳамаи онҳо саломативу сарбаландӣ ва дар роҳи ҳифзи ватани соҳибистиқлоламон рӯҳи шикастнопазир ва иродаи қавӣ орзу карданд. Ҷамъомади идонаро барномаи рангину пурмуҳтавои консертӣ бо иштироки аҳли ҳунару фарҳанги кишвар шукӯҳи тоза бахшид, ки тӯҳфаи арзандае барои афсарону сарбозони содиқи ҷумҳурӣ мебошад.
Боиси хушнуди аст ки солгарди навбатии рӯзи таъсисёбии қувваҳои мусаллаҳро на танҳо низомиён, балки сокинони мамлакат низ дар фазои суруру шодмонӣ ва шукргузорӣ аз сулҳу субути сартосарӣ таҷлил менамоянд. Ба истиқболи ҷашни 28-солагии таъсисёбии қувваҳои мусаллаҳи Ҷумҳурии Тоҷикистон дар шаҳру ноҳияҳо чорабиниҳои зиёди сиёсиву ҳарбӣ, фарҳангиву фароғатӣ ва варзишӣ гузаронида шуд. Гузориши навбатӣ дар ин хусус таҳия гардидааст. به مناسبت تجلیل از 28مین سالگرد تأسیسیابی قوه های مسلحی جمهوری تاجیکستان در باغی غلبه پایتخت با مقصد گرامی داشتی خاطره اینه که افسران و سربازان و شهروندانی که برای تأمین امنیت صلح و ثبات این مرز و بوم و بحر حیات آسایشته مردمان آن جانساری کردند از نام پرزیدنت جمهوری تاجیکستان سرفرمانده عالی قوه های مسلح امام علی رحمان هیئت های راهبری وزارت مدافع و سابقه داران قوه های مسلح در نزد لوحه و گلخن ابدی خاطروی گلچنبرها گذاشته شدند بعد انجام مراسم گلگزاری از جانب هیئت شخصی رات قراول فخری ستاد ژنرالی قوه های مسلح مملکت گذشت نظامی دایر گردید خودی همان روز اینچونین به مناسبت تجلیل از جشن محافظان وطن از جانب مسئولین وزارت مدافع در نزد لوحه یادگاری 28 نفر سرباز نامعلوم نیز گلچنبر گذاشته شد جمع آمدی با شکوه جشنی به مناسبت تجلیل از 28مین سالگرد تأسیسیابی قوه های مسلح در تالار اساسی وزارت مدافع مملکت چون آیین دائمی نظامیان با وارد نمودن پرچم دولتی بیرق جنگی و بعد از صدا دادن سرود ملی آغاز کرده شد در افتتاح چهارمین مذکور وزیر مدافع مملکت ژنرال پالکونیک شیرعلی میرزا با معروضه تبریکاتی برآمد نموده اظهار داشت که قوه های مسلح کشور یکی از دستاوردهای مهم استقلال دولتی به حساب رفته آن با دستگیری بواسطه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در دوام صاحب استقلالی مملکت رشد و نمو یافته است قید کرده شد که افسران و سربازان قوه های مسلح در دوام سالهای استقلال ملی آزمایش های سخت و سنگین را پشت سر کرده رسالت کسبی خود را اجرا کرده توانستند و تحت راهنمایی پیشوای ملت به یک نیروی بزرگ و توانا تبدیل یافته به کامیابی و موفقیت های نظرست نایل گردیدند در ادامه چهارمین جشنی چند تن از خدمتچیان حربی ساختارهای زیرتابه این نهاد قدرتی نیز برآمد کرده آید به دستاوردهای قوه های مسلح برد و باخت نظامیان مملکت و رشد و کمال ارتش ملی در طول این سالها یادآور شده حاضرین و در سیمای آنها تمام محافظان این مرز و بوم اجدادی را تبریک و تهنیت نمودند در آخر جمع آمد یک قطار خدمتچیان حربی این نهاد قدرتی برای خدمتهای شایان تحسینشان در نزد خلق و وطن و در سمت به دست آوردن موفقیت‌های صحوی از جانب راهبریت وزارت مدافع با رحمتنامه، مدال و افتخارنامه‌ها و دیگر تحفه‌های خاطروی سرفراز گردانیده شدند. خدمت در صف قوه های مسلح برای جوانان مکتبی مردانگی است. در این ردیف در شهر خوروغ بخشیده به 28 سالگی تأسیسیابی قوه های مسلح جمهوری تاجیکستان چورابینی برگزار گردید. 28 سال باز این ساختار نظامی مملکت به یکی از ساختارهای پرقدرت کشور تبدیل یافته در تامین صلح و ثبات یک پرچگی مملکت و حفظ مرز و بوم مقدس کشور نقش بسا ارزنده دارد در دوران صاحب استقلالی مملکت محض با دستگیری بواسطه سرفرمانده عالی قوه های مسلح کشور ژنرال ارتش پیشوای معظم ملت محترم امام علی رحمان در تمام قسم و واحدهای نظامی وزارت مدافع و دیگر ساختارهای قدرتی کشور برای افسران و سربازان پایگاه های معاصر حربی بنیاد گردیده به وسیله ارتش ملی امروز به یک نیروی قدرتمند و توانای حمایتگر مرز و بوم کشور تبدیل یافته است. قید گردید که ارتش ملی جمهوری تاجیکستان امروز قادر است که دستاورد و منفعت های دولت صاحب استقلال، ساخت کنستیتوسیونی و حیات آسایشته مردم را حمایت و تامین نماید. محض با تاسیس یافتن ارتش ملی در سراسر مملکت، ساخت کنستیتوسیونی برقرار کرده شده، زمینه های مساعد برای رشد منبعی سوهای اقتصادیات و اجتماعیات گذاشته شدند. با شرافت صاحب استقلالی جمهوری
تاجیکستان و تلاش‌های خستنوپذیری پیشوای معظم ملت امروز برای خدمت در صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان تمام شرایط و امکانات‌های موجوده فراهم آورده شده است. با گذشت 28 سال و غمخوری به واسطه رهبریت عالی مملکت، زمینه‌های مادی و تکنیکی تکمیل یافته، آمادگی جسمانی و کسبی افسران و سربازان قسم‌های نظامی و حربی قوه‌های مسلح جمهوری تاجیکستان مستقر در شهر و ناحیه‌های ولایت مختاری کوهستانی بدخشان به مراتب بهتر گردید. بخشیده به 28 سالگرد تأسیس یابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان، یک زمره افسران، کارمندان قسم‌های حربی، قدرتی و نظامی، کارمندان حفظ حقوق و خدمتچیان دولتی برای خدمت صادقانه به خلق و وطن و نشان دادن فعالیت بلند کسبی، اشتراک فعالانه در کارهای جمعیتی و سیاسی با افتخار نامه رئیس ولایت مختاری کوهستانی بدخشان سرفراز گردانده شدند. خدمت به وطن، تحکیم استقلالیت و اقتدار مدافعوی آن وظیفه هر یک شهروند بوده، خدمت در صف قوه‌های مسلح برای جوانان مکتب مردانگی است. بخشیده به روز تأسیس یابی قوه‌های مسلح جمهوری تاجیکستان در شهر و ناحیه‌های ولایت ختلان چورابینی‌های سیاسی فرهنگی برگزار کرده شد. گزارش همکارانمون در این خصوص تهیه گردیده است. ارتش ملی تکیگاه دولت و سپر با اعتماد ملت از حکومت جمهوری تاجیکستان برای تحکیم نیروی مدافعوی کشور، بلند برداشتن سطح آمادگی حربی، بهتر نمودن شرایط مادی و تکنیکی و وضع اجتماعی خدمتچیان حربی پیوسته غمخوری ظاهر می‌نماید. مز این توجه دستگیری حکومت جمهوری و سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان است که در طول 28 سال ارتش ملی همچون یک دستاورد استقلالیت دولتی برای آرامی و آسایشتگی، حمایت مرز و بوم و خدمت صادقانه جوانان در نزد مادر وطن با تمام شرایط ضروری تامین گردیده است. امروز در نویه میر سید علی حمدانی نیز بخشیده به روز تاسیس یابی ارتش ملی چورابینی دایر گردید. در این تدبیر برای در رویای حربی وطن دوستی تربیه و به کمال رسانیدن نورسان با اشتراک اعضای محفل وطن پرور و خوانندگان 50 مؤسسه تعلیمی نویه چورابینی حربی ورزشی دایر گردید. طور تاکید شد امسال نیز خوانندگان نویه در آزمون وطن پرور شرکت ورزیده سزاوار مقام افتخاری گردیدند. در این چورابینی خوانندگان با یک مهارت بلند مشق‌های حربی ورزشی را اجرا نمودند. در ادامه این تدبیر بخشیده به سالهای رشد دهو سیاوی و هنرهای مردمی آزمون نویوی هنر بهتر از ضرب بود تشکیل کرده شد که در آن هنرمندان دهات و کارمندان تشکیلات و مؤسسه محصول محنت خویش را پیشنهادی حاضرین گردانیدند. در جامعه ایدونه بخشیده به روز ارتش ملی حاضرین در پیروی از این تاکیدهای پیشوای ملت ابراز داشتند که ما امروز به خدمتچیان حربی قوه‌های مسلح کشور افتخار نموده در سیمای آنها فرزندان دلیر و شجاع وطن را می‌بینیم. در این چورابینی که در قطار ساکنان ناحیه افسران و سربازان اتریاد سرحدی همدانی و قسم نظامی کمیته اولادهای فوق‌العاده و مدافع گرجدنی جمهوری تاجیکستان شرکت داشتند، مسئولین باید به خدمت در صف ارتش ملی نیز برآمد کرده قید داشتند که خدمت مادر وطن قرض مقدس هر یک شهروند و مکتب شجاعت و مردانگی است. در این تدبیر بخشیده به سالگرد تأسیس یابی ارتش ملی غالبان آزمون هنر بهتر از زر بود، چورابینی‌های حربی ورزشی، کارمندان کمیسریت حربی، جماعت‌های دهات، افسران و برای آمادگی دفاع حربی یکچند نفر آموزگاران با سپاسنامه مقامات اجراکننده دولتی قدرشناسی کرده شد. در ناحیه بلجوان نیز با ابتکار شعبه معارف و بخش کار با جوانان و ورزش طبق نقشه چورابینی مقامات اجراکننده دولتی بخشیده به روز تأسیس یابی ارتش ملی یک سلسله چورابینی‌ها تشکیل کرده شد. در مؤسسه تأسیسات منعم رقم یک ناحیه با استقبال این سنه آموزگاران و خوانندگان گوشه نمایشگاه تشکیل کرده در آن نمونه هنر و مهارت خویش را پیشنهاد حاضرین گردانیدند. طور تاکید شد در همه مؤسسه‌های تعلیمی برای بلند برداشتن حس وطن دوستی و افتخار ملی نورسان بخشیده به روز ارتش ملی آزمون نوشتن انشا و تصویر رسم بهترین اعلان گردیده، شماره زیادی خوانندگان در این آزمون‌ها شرکت ورزیدند. با تشبث بخش کار با جوانان و ورزش باشد در برابر دستپروران مکتب ورزشی همزمان نورسان و جوانان زیاده به مسابقه‌های فوتبال، والیبال و دیگر نمادهای ورزش جلب شده، غالبان معین و با مدال افتخارنامه قدرشناسی کرده شدند. در این چورابینی خوانندگان در برابر کارهای ایجادی و دستاوردهای ورزشی همچنین مهارت طرز تیار کردن طعام‌های ملی، چکندوزی، گلدوزی و نمونه دیگر هنرهای ملی از برکرده خود را به معرض داشتند. در تدبیر جشنی آموزگاران و خوانندگان اوید به آمادگی جوانان به خدمت حربی، اجرای این قرض مقدس خویش در نزد مادر وطن و تاریخ تأسیس ارتش ملی برآمد کرده ابراز داشتند که باید هر یک جوان با حس بلند وطن دوستی از این مکتب شجاعت و مردانگی گذرد، زیرا آن در کمالات و انتخاب روی منبعده هر یک جوان نقش موثر دارد. ساکنان ناحیه کلانترین ولایت ختلان، ناحیه کوشانیان، جشن سالگرد
روزی تاسیس یابی ارتش ملی جمهوری تاجیکستان رو با شکوه و جلال خاص و با برگزار نمودن چهارابینی های گوناگون آموزشی، معرفتی و ورزشی و فرهنگی استقبال نمودند. به این خاطر در میدان به نام اسماعیل سامانی مرکز ناحیه با اشتراک وسیع جوانان سنی دعوتی و خوانندگان سیمفونی بالایی مؤسسه های تعلیمی رهبریت مقامات اجرایی حکومت دولتی ناحیه رهبران تشکیلات و مؤسسه و حفظ حقوق و ترتیبات آزمون حربی عملی تحت عنوان وطن پرور دایر گردید. جوانان همه با لباس های نظامی با دل سرشار از مهر و محبت به وطن، افتخار از وطن و وطنداری صف آراسته، دانش های از برنامه خود را در درس های دفاع حربی پیشکش ساکنان ناحیه گردانیدند. آنها مشق های عملی قدم زنی را در نمود های گوناگون موافق دستورالعمل قسم های نظامی اجرا کرده مهارت خوب نشان می دادند. هر یک جوان مردی اصیل کوشش می نماید که در قسم های نظامی مملکت خدمت مادر وطن را سر بلندانه ادا نماید. امروز با تاسیس یابی قوه های مسلح جمهوری تاجیکستان که زاده دوران استقلالیت است 28 سال پر می شود. هر یک فردی وطن دوست در این روز به اختیار از تاریخ روح تعیین نموده تاسیس یابی این قوه با اعتماد یادآور می شود و اون را گرامی می دارد. همزمان در قسم حربی 0707 بخشیده به روز تاسیس یابی ارتش ملی جمهوری تاجیکستان جمع آمدی تنتنوی دایر گردید. گفته شد که از اول سالهای صاحب استقلالی و طی این سالها به تدریج و آهسته ولی همواره و پیوسته مقامات و خدمات ریاست و شعبه های رهبری کننده ارتش ملی جمهوری تاجیکستان تاسیس گردیده تشکل یافت. طبق معلومات بیش از 80% خدمتچیان حربی قوه های مسلح کشور را جوانان تشکیل می دهند که این نشان دهنده دلیل آن است که دولت و حکومت کشور به جوانان اعتماد بزرگ دارد. امروز هزاران جوانان محافظ مرز و بوم وطن عزیز ما می باشند. ما را می سازد که نورسان و جوانان را هر چه زودتر به خدمت در صف ارتش ملی و شرایط بود و باش سربازان و افسران شناس نماییم تا آنها درک کرده باشند که خدمت در صف ارتش شرف و نه تنها عهده‌داری کنستیتوسیونی بلکه قضی فرزندی هر یک جوان مرد است. پس در تالار کاخ فرهنگ جمع آمدی تنتنوی برگزار گردید. رهبریت ناحیه کلی خدمتچیان حربی و ساکنان را به این روز سعید تبریک و تهنیت گفته خدمت های شایان سربازان و افسران قسم های نظامی را در تامین امن و آسایشتگی کشور نیک ارزیابی داشتند. با یک قطار کارمندان مقامات اجرایی ناحیه به خدمتچیان حربی اردن و افتخارنامه های کمسریت حربی تقدیم کرده شد. سرود و ترانه های وطن پروری فیلهارمونیای خلقی ناحیه خاطر اهل تالار را بلیده گردانیدند. در ناحیه یووند بخشیده به روز تاسیسیابی قوه های مسلح چهارابینی برگزار گردید. خدمت به وطن، تحکیم استقلالیت و اقتدار مدافعی آن وظیفه هر یک شهروند بوده، خدمت در صف قوه های مسلح برای جوانان مکتب مردانگی است. طوری گفته شد، عسکران و افسران با کمال افتخار و ننگ و ناموس وطنداری آماده خدمت می باشند و درک می کنند که حمایه مرز و بوم وطن قرض فرزندی و مایه افتخار هر یک جوان مرد می باشد. در مراسم برنامه رنگین فرهنگی دایر گردید. در نتیجه تشکیل درست کارهای فرماندهی، ترغیب و تشویق وطن دوستی و وطن پروری در بین جوانان مملکت، سال تا سال صف اختیارانی که می خواهند قرض فرزندی خود را در نزد وطن مادر ادا نمایند زیاد می شود. ضمن تبریکات مسئولین ناحیه والدان و پیرانی روزگار دیده اوید به اجرای قرض فرزندی که وظیفه اساسی جوان مردان بوننگ و ناموس ملت می باشد ابراز نظر نمودند. تاکید شد که در جواب به غمخوری های حکومت جمهوری تاجیکستان در سمت بهتر گرداندن وضع خدمت در قوه های مسلح سربازان را می باید در نوبت خود وظیفه به واسطه خود حمایه دولت و مرز و بوم وطن را تامین کرده در آماده باشی جنگی تربیت و آبوتاب جسمانی و معنوی حیات شخصی اعتبار دائمی و جدی ظاهر نمایند. جوانان باید در چنین روحیه تربیت کرده شوند که برایشان تاریخ، زبان و فرهنگ، رسم و اینهای ملی و هر یک پاره خاک تاجیکستان عزیز و مقدس باشد. با ما سربازان یک چند تحفه پیشکش کردند، از جمله 3 عدد ماشین جمشویی، 1 عدد آینه نیلگون و 1 تحفه یکرته برای سربازان و اینچنین اشیاء لازمه برای آشوانه سربازان. دولت و حکومت جمهوری تاجیکستان در زمان استقلال دولتی با تحکیم و تامین جزء و تام های قوه های مسلح همچون یکی از نشانه های دولت داری مستقل اعتبار اولین درجه داده، برای مهیا کردن شرایط خدمتی و معیشی حیات شخصی همه تدبیرهای ضروری را عملی گردانیده ایستاده است. حکومت جمهوری تاجیکستان برای مستحکم نمودن قابلیت مدافعی مملکت، بلند برداشتن سطح آماده باشی جنگی، بهتر گردانیدن شرایط مادی تکنیکی و خوبتر نمودن وضع اجتماعی خدمتچیان حربی پیوسته غمخوری ظاهر می نماید. این روز در شهر و ناحیه های ولایت سغد بخشیده به روز تاسیس یابی قوه های مسلح چهارابینی های حربی وطن دوستی و ورزشی برگزار گردید. گزارش همکارانمان. تاسیس ارتش ملی جمهوری تاجیکستان از جمله دستاوردهای مهمترین صاحب استقلال کشور به شمار رفته، طولی 28 سال صادی نمود که
واقعاً هم نهادی بزرگ حفظ مرز و بومی وطن می باشد. بخشی را به 28 سالگرد تأسیسیابی قواهای مسلح در یگانه دیدبانگاه سرحدی مستقر در نوحه عینی قسم حربی 0203 قشونهای سرحدی کمیته دولتی امنیتی ملی جمهوری تاجیکستان چورابینی باشکوه دایر گردید. ساکنان، اسکران و افسران را رهبریت مقامات اجرایی حکومت دولتی و نمایندگان مقامات های حفظ حقوق نوحه عینی شادباش نموده ذکر نمودند که در دوران صاحب استقلالی مملکت قواهای مسلح جمهوری تاجیکستان برای تامین آرامی و ثبات کشور مبارزه بر ضد اکستریمیسم و تروریسم قاچاق مواد مخدر عملیات های سرحدشکنی کارهای شایسته را به سامان رسانیده است. در این روز از جانب بخش جوانان و ورزش نوحه عینی مسابقه های گوناگون ورزشی میان جوانان و نورسان در مکتب ورزشی نوحه دایر گردید. جوانان و نورسان با نشان دادن مهارت مشق های گوناگون دایر نمودن مسابقه های والیبال، شاهمات، کیک باکسینگ میان نورسان بار دیگر ثابت نمودند که در آینده واقعا هم حمایتگری مرز و بومی این وطن خواهند بود. برای اسکران و افسران از جانب بانک دولتی جمهوری تاجیکستان امانت بانک در نوحه عینی دستورخانه ایدانه پیشنهاد و تحفه های ارزشمند تقدیم کرده شد. به استقبال 28 سالگرد ارتش ملی امروز قصر فرهنگ نوحه شهرستان ایدانه آرای یافته بود. با ابتکار مقامات اجرایی حاکمیت دولتی و بخش جوانان و ورزش نوحه ساکنان کسب و کار گوناگون، اسکران و افسران قسم های حربی در حدود ناحیه به خدمت سفر برگردیده، خوانندگان خوشبخت دوران استقلالیت مهان و محصلین مؤسسه دولتی لیسه و گیمنازیا در تنتنهای جشنی شرکت فعال نمودند. گفته شد که ارتش ملی تاجیکستان در سالهای پرآشوب جنگ شهروندی از مکتب پرمشقت حربی سربلندان گذشته با جهد و تلاش های رهبریت عالی مملکت تاسیس و در درازای 28 سال آبوتاب یافته ایستاده است. امروز خدمت در صفهای قواهای مسلح تاجیکستان را فرزندان غیور وطن، دعوت شدگان و جوانان تاجیکستان آباد و سرسبز ننگ و ناموس و قرض شهروندی خش می حسابند و اختیاری به جزء تامهای قواهای مسلح شامل گردید ایستادند. خیلی رمزی است که در قسمهای حربی جهت تربیه سیاسی، آبوتاب جسمانی و حمایت هر یک وجب خاک پاک و مقدس تاجیکستان بی‌اشتاسا همه شرایط ها مهیا کرده شده است. در ادامه چاره‌بینی های جشنی از جانب مقامات محلی حاکمیت دولتی ناحیه گروه کلان سربازان و افسران در برقرار سازی ساخت کنسانی شرکت نموده، آیله های از عاقبت جنگ شهروندی بی‌سر و بامانده، خدمتچیان قسمهای حربی در ناحیه عمل کننده و فعالان بخش های مختلف اجتماعی با مدال های جشنی قواهای مسلح جمهوری تاجیکستان، افتخارنامه های مقامات اجرایی حاکمیت دولتی و کمیسریت حربی ناحیه سرفراز گردانده شدند. مزبود بابازاده از ناحیه شهرستان برای برنامه اخبار. مردم شرفمند اسفره 28 سالگرد تأسیسیابی قواهای مسلح کشورمان را در فضای آرام و آسوده وطن با روحی بلند وطن دوستی و افتخار از دولتداری مستقل ملی تجلیل نمودند. به این مناسبت در کاخ فرهنگ مرکزی شهر چهارابینی پرشکوه ایدانه دایر گردید. تأکید گردید که قواهای مسلح جمهوری تاجیکستان زاده دوران استقلالیت دولتی و یکی از دستاوردهای مهم آن به حساب رفته، از روزهای اول تأسیسیابی در نزد این قدرتی وظیفه های مقدس و پرشرف حمایت صاحب اختیاری، تامین صلح و ثبات، حفظ امنیت دولت و جامعه گذاشته شدند. امروز افتخار داریم که خدمتچیان حربی قواهای مسلح از عهده اجرای رسالت تاریخی خود با سربلندی برآمده، دولت و مردم تاجیکستان در سیمای خدمتچیان قواهای مسلح حامیان با اعتماد و محافظان دلیر و شجاعی مرز و بومی وطن را می‌بینند. مقامات اجرای حکومت دولتی شهر اسفره در پیگیری از سیاست و اقدامات راهبریت حکومت جمهوری تاجیکستان برای حل مسئله های وابسته به تامینات ساختارهای نظامی و مقامات حفظ حقوق با ذخیره های مادی و تکنیکی، اینچنین فراهم آوردن زمینه های ضروری حقوقی برای ساختار و مقامات ذکر شده منتظم چاره‌جویی می نمایند و جهت هرچه بهتر گردانیدن شرایط خدمت همه امکانیت ها را سفربر می سازد. سپس زیر آهنگ متنتن به بهترین افسران و سربازان، اشتراکچیان برقرار کنی ساخت کنستیتوسیونی و فعالان سپاسنامه های مقامات اجرایی حکومت دولتی شهر سپاریده شد. بخشیده به این سنی فرخونده در قسم های نظامی شهر نیز چاره‌بینی های ایدانه برگزار گردیده. برای خدمتچیان حربی از جانب مقامات اجرایی حکومت دولتی شهر اسفره دسترخوان ایدانه آراسته شده، برنامه کنسرتی گروه های هنری نزد بخش فرهنگ شهر پیشکش کرده شد.
خدمت در صف قواهای مصالح جمهوری تاجیکستان برای هر جوانی با اور و ناموس وطن افتخاری بزرگ است. در دیگر شهر و ناحیه های مملکت بخشیده به روز تاسیس یابی قواهای مصالح جمهوری تاجیکستان، چورابینی های حربی سیاسی و ترغیباتی و ورزشی برگزار گردیدند. خبرنگاران ما در این خصوص گزارش آماده نمودند. در دایره تجلیل 28 سالگرد تاسیس یابی قواهای مصالح جمهوری تاجیکستان در ناحیه رشت، بازدید و شناسایی مادران و خوانندگان مؤسسه های تعلیمی با شرایط و جریان اجرای خدمت سربازان در قسم های نظامی وزارت مدافع، کمیته حالت های فوق‌العاده و مدافع گرجدنی، اینچنین گواردی ملی روح‌اندازی گردید. مادران و جوانان ضمن بازدید با شرایط خدمت سربازان از نزدیک شناس شده، از ترتیب خدمت حربی هر روزه افسران و سربازان آگاهی پیدا کرده، با افسران و سربازان دسترخوان ایدانه آراستند. ما امروز زیاده از 100 جوان اختیاری عریضه به کمیسیت حربی دادیم و امروز در اینجا حاضر شدیم که از زیست و زندگانی خدمت حربی یعنی بخبر شویم و از جوانان خواهش کردن می شود که به خدمت حربی بیایند، خدمت مادر پدر را ادا کنند، با سر بلند به خانه خود برگردند. هدف از روح‌اندازی نمودن شناسایی جوانان با شرایط خدمت حربی سربازان پیش از همه بلند برداشتن حس وطن دوستی و خشتن شناسی و در دل آنها بیدار نمودن محبت به وطن مادر است. زیرا جوانان همچون قوه بزرگ و نیروی آفرنده از ابتدای سالهای صاحب استقلالی جمهوری تاجیکستان در تمام جبهه های حیات نقش حل کننده داشته، مین بعد نیز تقدیر خلق و وطن در دست آنها می باشد. مادران از همه قسم های نظامی دیده نمودند. در قسم نظامی که این زمان ما حضور داریم، زیاده از 60 نفر مادران با نانهای ملی، با شیرینی ها با این قسم نظامی تشریف آوردند و از حالت بردباش زندگی و شرایط آنها از نزدیک شناس شدند. بار دیگر آنها را از محبت مادری برخوردار نموده در حلقه فرزندان خیش خود را تصور نمودند. بعدن در کاخ فرهنگ ناحیه رشت با افتخار 28 سالگرد تاسیس یابی قواهای مصالح جمهوری تاجیکستان چورابینی برگزار گردید. در این چورابینی ناطقان قید نمودند که ارتش ملی از روزهای اول تاسیس یابی خود در برقرار کردن ساخت کنستیتوسیونی و حفظ سرحدی دولتی خدمت فداکارانه انجام داده، افسران و سربازان از امتحان جدی حیات گذشتند. قوه های مصالح تاجیکستان سپر با اعتماد وطنی عزیزمان بشمار می رود، زیرا پایداری دولت هم با قدرت و توانایی ارتش ملی رابطه دارد و مردم باید همیشه زیرکی سیاسی خود را نگاه داشته، جوانان را در روحیه وطن دوستی تربیه نمایند. ایدیگل محمود، دادرجان مرزازاده، برای برنامه اخبار از ناحیه رشت. تجلیل روز تاسیس یابی قواهای مصالح جمهوری تاجیکستان برای افسران و سربازان و سابقه داران در ناحیه لخش سنه فراموش نشونده باقی ماند، زیرا در این روز نمایندگان مقامات اجرایی حکومت دولتی و قسم های حربی حدود ناحیه رفته، آنها را به 28 سالگرد روز تاسیس یابی قواهای مصالح تبریک کردند. در این روز به افسران و سربازان و سابقه داران مهنت تحفه تقدیم کرده شده، برایشان خانه ایدانه آراسته شد. این تدبیر افسران و سربازان را روح بلند ساخت. جمع آمد تنتنوی بخشیده به 28 سالگرد روز تاسیس یابی قواهای مصالح جمهوری تاجیکستان در تالار مقامات اجرایی حکومت دولتی ادامه یافت. در رفت سخنرانی تبریکی تاکید کرده شد که تاسیس یافتن قواهای مصالح در تاریخ نوین جمهوری تاجیکستان در برابر به دست آوردن استقلال دولتی موقع خاصه دارد. دلیری و شجاعتمندی و هوشیاری افسران و سربازان ارتش ملی است که امروز آرامی و آسایشتگی دولت تامین است و شهروندان تاجیکستان صاحب استقلال آسوده زندگی دارند. در چورابینی تنتنوی افسران و سربازان و سابقه داران نیز برآمد نموده اظهار داشتند که به سوگند حربی خود همیشه صادق مانده، رسالت فرزندی را در نزد وطن، ملت و دولت مین بعد نیز صادقانه ادا میکنند و تمام دانش و تجربه، ملکه و مهارت خود را به خاطر حفظ مرز و بوم تاجیکستان صاحب استقلال روانه میسازند. باعث افتخار است که سالهای اخیر شماره زیاد جوانان خشتنشناس و به آر و ناموس کشور، مخصوصا از
ناحیه لخش با خواهش خود به خدمت حربی رفته قرض شهروندی خود را سربلندانه اجرا نموده ایستادند. نوریدین قربان، بهردین اسماعیل‌دین، بهادر حسن‌زاده برای برنامه اخبار. 28 سالگرد روزی تأسیسیابی قواهوی مصالح جمهوری تاجیکستان در شهر تورسون‌زاده با برگزار گردن چورابینی تنتنوی و اشتراک شماره زیادی ساکنان، خاصه جوانان، سربازان و افسران قسمای حربی حدود شهر و سابقه داران تجلیل کرده شد. مکان برگزاری تنتنه ها بخشیده به این صحنه مهم کاخ دوستی شهر انتخاب گردیده بود و این تالاری با شکو قبای ایدانه داشت. ذکر گردید که امروز ها در برابر دیگر جوانان بوننگ و آری کشور از شهر تورسون‌زاده زیاده از 1000 نفر با اختیار خود در صف قواهوی مصالح جمهوری تاجیکستان خدمت نموده مرز و بوم مملکت اجدادی خیش را حمایت میکنند. باعث افتخار است که امروز ها مردم تاجیک سالگرد تأسیسیابی قواهوی مصالح را در فضای صلح و ثبات و وحدت و یکدلی جشن میگیرند. ارتش ملی در جمهوری تاجیکستان سالهای اول به دست آمدن استقلال دولتی تأسیس یافته و در دوام این سالها با جهد و تلاش به هدایت های راهنمایی رهبریت عالی مملکت به نیروی پراقتدار تبدیل یافت. قواهوی مصالح جمهوری تاجیکستان نقش کفیل امنیت و رکن مهم دولتداری بودن خود را سربلندانه ادا می‌نماید. در همین روز چندین نفر ساکنان شهر، خاصه سابقه داران، جوانان لیاقتمند، کارمندان قسمای نظامی و دیگر ساکنان فعال با افتخارنامه، سپاسنامه و دیگر تحفه‌های خاطرمانی مقامات اجرایی حاکمیت دولتی شهر تورسون‌زاده سرفراز گردانیده شدند. در دایره تجلیل روز ارتش ملی در شهر تورسون‌زاده از جانب بخش فرهنگ برنامه مکمل فرهنگ تشکیل کرده شد که این در سرجمعی و یک دلی و همدیگر فهمی نسل آینده باعث می‌گردد. در مؤسسه دولتی تعلیمی لیسه کسبی تکنیکی شهر حصار بخشیده به روز تأسیسیابی قواهوی مصالح جمهوری تاجیکستان جمعومت برگزار گردید. در آن سابقه داران و افسران و سربازان اشتراک کرده از تاریخ تأسیسیابی قواهوی مصالح جمهوری تاجیکستان، روند تشکل و از آموزش سخت و وزنین گذشتن ارتش ملی مخصوص یادآوری شدند. در زمان صاحب استقلالی با تشبس و اقدامهای همیشگی دولت و حکومت جمهوری تاجیکستان زیر رهبری سرفرمانده عالی قواهوی مصالح جمهوری تاجیکستان محترم امومعلی رحمان، بازه مادی و تکنیکی ارتش ملی مستحکم گردیده، قواهوی مصالح قادر است امنیت دولت و ملت و حفظ مرز و بوم جمهوری را پورا تامین نماید. زیرا قدرت و توانایی و آمادگی کامل قواهوی مصالح در حمایت، پیشگیری و مبارزه بر ضد همه گونه خوف و خطر و تهدیدها هم در عمل و هم در مشق نظامی بارها ثابت گشته است. این است که امروز جوانان با اور و ناموس وطن دلیرانه به صف قواهوی مصالح شامل شده برای حمایت مرز و بوم کشور، حفظ سرحد دولتی و تحکیم استقلالیت دولتی ادای خدمت نموده ایستادند. 23 فوریه سال 2021 از تأسیسیابی قواهوی مصالح جمهوری تاجیکستان 28 سال پر می شود. بخشیده به این سنه مهم در ناحیه ورزوب چورابینی تنتنوی دایر گردید که در آن نمایندگان مقامات اجرایی حکومت دولتی ناحیه، سابقه داران مهنت، رهبران مقامات حفظ حقوق، افسران و سربازان و جوانان اشتراک کردند. تاکید کردند به مورد است که حفظ مرز و بوم کشور، تامین امنیت، پاس داشتن تاریخ قدیمی و فرهنگی بای ملت از هر یک شهروند وطن پرست و وطن دوست و آن نفری که وابستگی دارد امروز همچون سپری با اعتماد در صف قواهوی مصالح جمهوری تاجیکستان خدمت و کار و فعالیت دارند. در ناحیه ورزوب برای در روحیه خشتنشناسی تربیه نمودن نسل نورس و جوان چورابینی رنگینی فرهنگی و فراغتی ورزشی و حربی گذرانیده شده، برای آگاهی پیدا کردن از شرایط بود و باش خدمتچیان حربی پیوسته با افسران و سربازان واخوری و ملاقات سودمند دایر می‌نمایند. ارتش ملی دوام 28 سال آزمایش جدی را پشت سر نموده، جهت بلند برداشتن قدرت دفاع جمهوری و حفظ ظفریت های استقلال دولتی قدم های استوار گذاشت. در ادامه چورابینی یک قطار رهبران و کارگران مقامات قدرتی و نظامی با افتخارنامه مقامات اجرایی حکومت دولتی ناحیه سرفراز گردیدند. در قسمت دویم چورابینی جشنی از جانب اهل فرهنگ ناحیه و خوانندگان مؤسسه های تعلیمی برنامه رنگین کنسرتی عبارت از سرود و ترانه های وطن دوستانه پیشنهاد گردید. بیننده های عزیز و گرامی، این بود برنامه اطلاعاتی اخبار. برنامه های دیگری تلویزیون تاجیکستان ادامه دارد. با ما باشد.